خىتاي دائىرىلىرى خىتاينىڭ ھەرقايسى جايلىرىدىن شەرقىي تۈركىستانغا ئېلىپ كېلىنگەن خىتاي كۆچمەنلەرنى ئىگە-چاقىسىز ئۇيغۇر بالىلار قامالغان خىتايلاشتۇرۇش مەركەزلىرىدە ئىشقا ئورۇنلاشتۇرماقتا. خىتاي مەتبۇئاتلىرىنىڭ ئۈرۈمچىدىكى مائارىپ نازارىتىنى ئۇچۇرلىرىنى نەقىل قىلىپ بەرگەن خەۋەرگە ئاساسلانغاندا، شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش يەسلىلەرنىڭ سانى 7778كە يەتكەن بولۇپ، ئاخىرقى بىر يىل ئىچىدە يېڭىدىن ياسالغىنى 4408 ئىكەن. ئوقۇتقۇچى ۋە ئامانلىق خادىملىرىنىڭ سانى جەمئىي 92200 بولۇپ، ئۇنىڭدىن باشقا مەخسۇس ۋەزىپىلىك ئوقۇتقۇچى 59400 نەپەر ئىكەن. ئاتا-ئانىلىرى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان يۈز مىڭلىغان ئۇيغۇر پەرزەنتى ئاتالمىش يەسلى نامىدىكى خىتايلاشتۇرۇش مەركەزلىرىگە قامالماقتا. ئىيى پارتىيە ئەنقەرە مىللەت ۋەكىلى ئىبراھىم خالىل ئورال شەرقىي تۈركىستاندا نەچچە يۈز يىللىق تارىخى بار مەسچىتلەرنىڭ چېقىلغانلىقىنى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە ئوتتۇرىغا قويدى. شەرقىي تۈركىستاندا نۇرغۇنلىغان مەسچىتنىڭ تۈرلۈك باھانىلەر بىلەن بۇزغۇنچىلىققا ئۇچرىغانلىقى خەۋەر تورلىرى ۋە ئاممىۋى تاراتقۇلاردا خەۋەر قىلىنغانىدى. بولۇپمۇ، 1237-يىلى سېلىنغان كېرىيە جامەسىنىڭ چېقىۋېتىلگەنلىكىگە دائىر سۈنئىي ھەمراھ رەسىملىرىنىڭ ئوتتۇرىغا چىقىشى دىققەت تارتقانىدى. تۈركىيەنىڭ كونيا ۋە قارامان شەھەرلىرىدە شەرقىي تۈركىستان يىغىنى ئۆتكۈزۈلدى. شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ باش كاتىپى ئابدۇلئەھەد ئابدۇراخمان تەكلىپكە بىنائەن بۇ يىغىنلارغا قاتنىشىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تونۇشتۇردى. شۇنىڭ بىلەن بىرگە، غازىئانتېپ ئۇنىۋېرسىتېتى خەلق بىلىمى ئۇيۇشمىسىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستان تىل، مەدەنىيەت، سەنئەت ۋە ئەدەبىيات ناملىق يىغىندا شەرقىي تۈركىستاننىڭ بۈگۈنكى ۋەزىيىتى تونۇشتۇرۇلۇش بىلەن بىرگە، ئۇيغۇر مەدەنىيەت سەنئىتى ئەسلەپ ئۆتۈلدى. شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئۇن كورېيە يېرىم ئارىلىدىكى بىخەتەرلىكنىڭ پۈتۈنلەي ۋاشىنگتون دائىرىلىرىنىڭ كەلگۈسىدىكى پوزىتسىيەسىگە باغلىق ئىكەنلىكىنى ئېيتتى. شىمالىي كورېيە خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، كىم جوڭ ئۇن ئامېرىكا بىلەن ئېلىپ بېرىۋاتقان يادرو سۆھبەتلىرى ھەققىدە توختىلىپ، ھەر تۈرلۈك ۋەزىيەتكە تەييار ئىكەنلىكىنى بىلدۈرگەن ھەمدە كورېيە يېرىم ئارىلىدىكى تىنچلىق ۋە بىخەتەرلىكنىڭ پۈتۈنلەي ۋاشىنگتون دائىرىلىرىنىڭ كەلگۈسىدىكى پوزىتسىيەسىگە باغلىق ئىكەنلىكىنى ئېيتقان. كىم جوڭ ئۇن روسىيەدە ئۈچ كۈنلۈك زىيارەتتە بولۇپ، روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشكەنىدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئامېرىكىنىڭ خەلقئارا قورال سودىسى كېلىشىمىدىن چېكىنىپ چىقىدىغانلىقىنى ئېيتتى. ترامپ تۈنۈگۈن ئېچىلغان بىر يىغىندا سۆز قىلغاندا، ئىمزايىمىزنى قايتۇرۇۋالىمىز، دېدى. خەلقئارا قورال سودىسىنى تەرتىپكە سېلىش ئۈچۈن 1993-يىلدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بۇ كېلىشىمگە 67 دۆلەت ئىمزا قويغانىدى. سرى لانكا يەرلىك تاراتقۇلىرى ساقچى تەرەپنىڭ سرى لانكىنىڭ ئامپارا رايونىدىكى كالمۇنى شەھىرىدە ئۈچ قېتىم پارتلاش يۈز بەرگەنلىكىنى ئۇقتۇرغانلىقىنى خەۋەر قىلدى. خەۋەر قىلىنىشىچە، ساقچىلار رايوندا ئالدىنى ئېلىش تەدبىرى سۈپىتىدە كوچىغا چىقىش چەكلىمىسى يولغا قويغان.